ഗായത്തെ
മൗലായ സല്ലി വസല്ലിം ദായിമാൻ അബദ അലാ ഹബീബിക ഖൈറിൽ ഖൽഖി കുല്ലിഹിം യാ അക്റമൽ ഖൽഖി വാലിമൻ അലൂദു ബിഹി സിവാക ദ ഹുലൂലിൽ ഹദീസിൽ അമീമി മൗലായ സല്ലി വസല്ലിം ദായിമൻ അബദ അലാ ഹബീബിക ഖൈറിൽ ഖൽഖി കുല്ലിഹിമി വലയളീഖ റസൂലല്ലാഹി ജാഹു കബി إذا الكريم متحلى باسمي منتقيمي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولن يضيع رسول الله جاهك بإذا الكريم متحلى باسمي منتقيم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإن من جودك الدنيا ولارتها ومن علومك علم اللوح والقلم مولاي صلي وسلم دائما أبدا على حبيب بك خير الخلق كلهم يا نفس لا تقنطي من زلات عظمت إن الكبائر في الغفران كالأمام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لعل رحمة ربي حين يقسمها تأتي على حسب العصيان في القسام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي واجعل رجائي غير منعكس لديك واجعل حسابي غير منخريم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والتف بعبدك في الدارين إن له صبرا متى تدعوه الأهوال ينهزم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأذن لصحبي صلاة منك دائمة على النبي بمنحل ومنسجم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك
بك خير الخلق كلهم والآله والصحب ثم التابعين فهم أهل التقى والنقى والحلم والكرام. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ما رنحت عذابات الباني ريح صوابا وأتراب العيسى هادي العيس بالنغام. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ثم الرضا عن أبي بكر وعن عمر ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرام وعن علي وعن عثمان ذي الكرام. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. سعد سعيد زبير طلحة وأبي عبيدة وابن عوف عشير الكرام. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرام. واغفر لنا ما مضى يا واسع الكرام. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. കാറ്റിലോളം തഴുകും വിസിറിൽ പൂമഴയായി പൊഴിയും പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും. നെയ്ലിൻ കാറ്റിലോളം തഴുകും വിസിറിൽ പൂമഴയായി പൊഴിയും പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും. വിഴികൾ നിറയും നോവുകളെല്ലാം ഇനിയെന്നും ഓർമ്മകളായി പ്രണയം പറയും വരികളിൽ സ്നേഹാരപ്പൂവിതളായി. നെയ്യിൻ കാറ്റിലോളം തഴുകും വിസിറിൽ പൂമഴയായി പൊഴിയും പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും. പകലിരവുകളായി മൊഴി തിരയുകയായി കിനാവ് കണ്ട് കാറ്റലയൊഴുകി വരും ഒരു കുളിരലയായി നിലാവ് പെയ്ത് ആശയാണ് യൂസുഫോരെ എന്നുമെൻ മനം അങ്ങേക്കുമാണ്
പ്രണയത്തിൻ തീനാളമാർഗമാകെയും നോവേറി തീർന്നിടലായി കാർമേഘങ്ങൾ മൂടും വീരുൾ മുഖമായവർ നീങ്ങും നീതാ കനലായി കഥയായി അന്നാ നബിതൻ ചാരയണഞ്ഞ് തസറിൻ ബാബാകയടഞ്ഞ് അകലെ നബിയും ഓടി മറഞ്ഞ് അഹദോനെ ഓർത്തു പറഞ്ഞ് വിസിരില്ലാ മൊഴിയാകെ പരന്ന് കാണാനായ കൽബ് പറഞ്ഞ് ചേലിൽ നാരികളാകെ ചമഞ്ഞ് കയ്യിൽ കരിയാലെ നിറഞ്ഞ് അന്നാ മുഞ്ചിൽ വീണു മയങ്ങി അറിയാതെ കരളുകുടുങ്ങി അറിയാതോവിൽ വിരലു നുറുങ്ങി ഏഷ്കിൻ പടിയാലെ ഇറങ്ങി കാറ്റില്ലോളം തഴുകും വിസിരിൽ പൂമഴയായി പൊഴിയും പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിലഴകായി വിരിയും ആ സ്മൃതികളിലഴകായി ചെറുചിരി വിടരാ കാത്തിരു ഹിമചല കണമായി മൃദുപൊഴിയുകയായി ആശയം ആ റസൂലിൻ പൂവദനം കണ്ട് കൊതിയ ഗതാരിൽ വന്ന് ചൊല്ലി നാരികളും അജബായി വാനിലോറും മാലാകെ നവുകളേറും പ്രതീക്ഷയിലായി തേടുന്നു നോവുകളായി ആ പ്രേമത്തിൻ നോവേറിടും കനലി മനം തേങ്ങുന്നു രാവുകളായി മുറിവാ അന്നാ മിസിരിപ്പൂവിൻ കൊമ്പിൽ തളിരിട്ടൊരു മോഹവുമായി മുന്തും യൂസുഫ് നബിയെ കണ്ട് പൽവുള്ളിൽ പ്രേമവുമായി തീരാ നോവിൽ വീണു കരഞ്ഞ് കണ്ണീരിൽ നോവു കലർന്ന് എരിയും വേദനയാലെ നിറഞ്ഞ് തിരുസവിതം കരളു പിടഞ്ഞ് കണ്ടാമിഴികളിൽ ഇഷ്ക് പൊഴിഞ്ഞ് പ്രണയത്തിൻ ബാബ് തുറന്ന് സഖിയായി അരികിൽ ബീവിയണഞ്ഞ് ഇരുകൈകളിലാകെ വിരിഞ്ഞ് നീലിൻ കാറ്റില്ലോളം തഴുകും മിസ്രിൽ പൂമഴയായി പൊഴിയും പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിലഴകായി വിരിയും നീലിൻ കാറ്റില്ലോളം തഴുകും മിസ്രിൽ പൂമഴയായി പൊഴിയും പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിലഴകായി വിരിയും വിഴികൾ നിറയും നോവുകളെല്ലാം ഇനിയും പ്രണയം പറയും വരികളിലെല്ലാം സ്നേഹാരപ്പൂവിതളായി കാറ്റില്ലോളം തഴുകും മിസിരിൽ പൂമഴയായി പൊഴിയും പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിലഴകായി വിരിയും أشرق البدر علينا فاختفت منه البدور مثل حسنك ما رأينا قدت يا وجه سروري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله
أنت شمس أنت بدر أنت نور فوق نوري أنت إكسير مغالي أنت مصباح صدوري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا حبيبي يا محمد يا عروس الخافقين يا مؤيد يا ممجد يا إمام القبلتين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله من رأى وجهك يسعد يا كريم الوالدين حولك الصافي المبرد بردنا يوم نشوري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله ما رأينا العيسى حنت بالسرى إلا إليك والغمامة قد أضلت والملا صلوا عليك يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله وأتاك العود يبكي وتذلل بين يديك واستجارت يا حبيبي عندك الظبي نفور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا
يا حبيب الله. حينما شدوا المحامل وتنادوا لرحيلي جئتهم بالدمع سائل قلت اكفي لي يا دليل يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله وتحمل لي رسائل أيها الشوق الجزيل نحوها تلك المنازل في العشايا والبكور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله كل من في الكون هام فيك يا باهي الجبين ولهم فيك غرام واشتياق وحنين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله في معانيك الأنام قد تبدت حائرين أنت للرسل ختام أنت للمولى شكور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله عبدك المسكين يرجو فضلك الجم الغفير فيك قد أحسنت ظني يا بشير يا نذير يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله
അലൈക്കും യാ റസൂലല്ലാഹ് യാ ഹബീബല്ലാഹ് യാ റസൂലല്ലാഹ് യാ ഹബീബല്ലാഹ് ഫഅഗ്സിനീ വഅജ്ഉനീ യാ മുജീറു മിനസ്സഈരി يا غياثي يا ملاذي في ملمات الأمور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله فاز عبد قد تملى وانجلى عنه الهموم فيك يا بدر تجلى فلك الوصف الحسين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله ليس أزكى منك أصلا قدت يا جد الحسين فعليك الله صلى دائما طول الدهور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا ولي الحسنات يا رفيع الدرجات كفرا عني ذنوبي واغفرا لي سيئاتي يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله أنت غفار الخطايا والذنوب الموبقات أنت ستار المساوي ومقيل العسرات يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا
യാ റസൂൽ സലാം അലൈക്കും, യാ ഹബീബ് സലാം അലൈക്കും, സ്വലാവത്തുല്ലാ അലൈക്കും യാ റസൂലല്ലാ യാ ഹബീബല്ലാ യാ റസൂലല്ലാ യാ ഹബീബല്ലാ അലിമു സിർരി വഅഖ്ഫാ മുസ്തജീബു ദഅവാതി ربنا ارحمنا جميعا بجميع الصالحات يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم യാ റസൂൽ സലാം അലൈക്കും, യാ ഹബീബ് സലാം അലൈക്കും, സ്വലാവത്തുല്ലാ അലൈക്കും യാ റസൂലല്ലാ യാ ഹബീബല്ലാ യാ റസൂലല്ലാ യാ ഹബീബല്ലാ എന്തുമ്മയുമൊത്തിട്ട് എത്തിടുവാനേരേ ദാഹമാണല്ല പുണ്യങ്ങൾ പൂക്കുന്ന തിങ്കൾ പെയ്യുന്ന തങ്കം നബിയോട് മോഹമാണല്ല പുണ്യമദീനത്ത് എന്തുമ്മയുമൊത്തിട്ട് എത്തിടുവാനേരേ ഒരു പാത്രം തുറക്കും സുഗന്ധങ്ങൾ മുത്തു റസൂലിൻ്റെ ബൈത്തിൻ ശീലുകൾ അത്രയ്ക്കും ഇഷ്ടമാ എൻ്റെ തെരുനബിയോട് അത്രയ്ക്കും ഇഷ്ടമാ എൻ്റെ തെരുനബിയോട് യാ നബി സലാം സലാം യാ റസൂൽ സലാം യാ ഹബീബ് സലാം salam ya habib salam ya nabi salam salam ya rasul salam ya habib salam salam ya habib salam karalinde porulaan kalbinde taaliraan kanavinde malaraan narumanam nooraan karalinde porulaan kalbinde taali സദാ സ്നേഹമേകു യാ നബി സലാം സലാം യാ റസൂൽ സലാം യാ ഹബീബ് സലാം സലാം യാ ഹബീബ് സലാം യാ നബി സലാം സലാം യാ റസൂൽ സലാം യാ ഹബീബ് സലാം സലാം യാ ഹബീബ് സലാം കനിവേകു സുബ്ഹാനി തുണയേകു ീർത്തിടേണേ ആഗ്രഹം വീട്ടിടേണേ കനിവേകു സുബ്ഹാനെ തുണയേകു റഹ്മാനെ ആശകൾ തീർത്തിടേണേ ആഗ്രഹം വീട്ടിടേണേ സ്വരം തട്ടിയോതട്ടെ നബിയോരെ പുകളുകൾ ഇഷ്ടത്തിൽ നബിയോരെ പാടട്ടെ ബൈത്തുകൾ യാ നബി സലാം സലാം യാ റസൂൽ സലാം യാ ഹബീബ് സലാം സലാം യാ ഹബീബ് സലാം യാ നബി സലാം സലാം യാ റസൂൽ സലാം യാ
എന്തുമ്മയുമൊത്തിട്ട് എത്തിടുവാനേരേ. ദാഹമാണല്ല പുണ്യങ്ങൾ പൂക്കുന്ന തിങ്കൾ പെയ്യുന്ന തങ്കം നബിയോട് മോഹമാണല്ല. പുണ്യമദീനത്ത് എന്തുമ്മയുമൊത്തിട്ട് എത്തിടുവാനേരേ. അത്തരു പാത്രം തുറക്കും സുഗന്ധങ്ങൾ മുത്തു റസൂലിൻ്റെ ബൈത്തിൻ ശീലുകൾ അത്രയ്ക്കും ഇഷ്ടമാ എൻ്റെ തെരുനബിയോട്. അത്രയ്ക്കും ഇഷ്ടമാ صلى الإله على ابن عبد الله ذي خلق بنسف الله كان عظيما فضلا غليظا لم يكن بلينا بر الرؤوف المؤمنين رحيما صلوا عليه وسلموا تسليما أحببت أمي أن يكون عليما علما يفوق القارئين يتيما فأتاه جبريل الأمين نديما فيا لتك فاه جاء كريما صلوا عليه وسلموا تسليما من ربنا يدعو البرى تعميما فهدى يعلم دينهم تعليما ومحاسن الخلق الرضي تتميما ومقوما نهج الهدى تقويما صلوا عليه وسلموا تسليما وأساس كفر حده تهديما فخبا به نجم الظلال وخيما وغدا العدو عن السماء رجيما ذلا ودين الكفر صار ذميما صلوا عليه وسلموا تسليما جاء رحمة بمكارم متزينا متعطفا لجميع خلق محسنا بشريعة الجد العلي متدينا أعني خليل الله إبراهيما صلوا عليه وسلموا تسليما يولي مطيعا جنة ونعيما وعصاته دار الردى وجحيما
ലില്ലാഹി സംബഹ ഹാദിസൻ വഖദീമാ ത്വാഉ സുഹറത്തി ഖുദ്സിഹി മക്തൂമാ സല്ലു അലൈഹി വസല്ലിമു തസ്ലീമാ ഖബില സ്വാലി ലിമൻ അതാഹു അദീമാ يرجوه يعطيه المرام جسيما منن أباه وغيبة ونميما مجبول جسم في السخاء وسيما صلوا عليه وسلموا تسليما മൻ ഇൻദഹു കാനൻ നബിയുൽ മുൻതഖബ് മിൻ കുല്ലി ഖൽഖില്ലാഹി മഹബൂബൻ നഹബ് ഫസഅദതുൻ ഉലുമാ വഫൗസു ഗദിൻ കുതീം വൽഅംനു മിൻ നാരിൽ അദാബി സലീമാ صلوا عليه وسلموا تسليما والله من طيبة كافر حتى ارتلع أولادها عادت كما أهد وقع فرآه صائدها فعن كفر الرجاء فاختار صائدها هداك قويما صلوا عليه وسلموا تسليما حب النبي ومدحه خير الأعمال وعسى الإله به يبلغه الأمال وله بنيل شفاعة طه كفال عند الإله منعما تنعيما صلوا عليه وسلموا تسليما وسريت ليلا لا يزال بهيما فوق البراق مسرجا مزموما ترقى يسائرك الأمين نديما تعلو لحضرة قدسه تقديما صلوا عليه وسلموا تسليما إذ جاء إلى كل السماء تصففا رسل وأملاك وراء المصطفى فيهم إماما قدموه مشرفا صلى بكل خلفه مأموما صلوا عليه وسلموا تسليما عند اتفاق نبينا بالأنبياء وكرام رسل الله لما أسريا هنوه تبشيرا بجاه أوتيا كل يرحب ضاحكا وبسيما صلوا عليه وسلموا تسليما فرأى على عجب أباه إذا نلا يمناه يضحك والشمال إذا بسا يبكي ويحيى والمسيح ومن حلال
ورأى الخليل ويوسفا وكليما صلوا عليه وسلموا تسليما ورأى العجائب عالم الملكوت وسرائر الناسوت والجبروت عينا مدرس مسجد اللاهوت كم من لدني انحواه علوما صلوا عليه وسلموا تسليما حتى لبحر النور جبريل وقاف في شطه رعبا فودع واهتاف دعني تقدم يا حبيبي لا تخاف أبشر تناجي ربك القيوما صلوا عليه وسلموا تسليما جاء مقعد الصدق العلي معلما في رفرف الخضر الشريف مقدما للحضرة العليا فردا بعدما جبريل قام مقامه المعلوما صلوا عليه وسلموا تسليما بباب قدس الله لما أوصال حياه لله التحيات الفضال ومباركات والصلاة كما نقيل في سيرة الحلبي حكى تتميما صلوا عليه وسلموا تسليما وله من الله الكريم المجتبى لمحمد محبوب علم مهبي بأن السلام عليك يا هذا النبي قد جاء جواب إلهه تعظيما صلوا عليه وسلموا تسليما إذ ذاك يدعو الله طه قائل مروية تسليم علينا شامل بالصالحين كذاك ربي فاعل بدعائه للصالحين عميما صلوا عليه وسلموا تسليما وهناك حملة عرشه شهدوا بأن لا رب إلا الله توحيدا وأن هذا رسول الله عبد مؤتمن لرسالة تبليغها تفهيما صلوا عليه وسلموا تسليما في قاب قوسين دنا أو أقربا من ربه هذا النبي المجتبى فرآه عينا وفؤادا مرهبا فسقاه كأس محبة تسليما
സ്വല്ലു അലൈഹി വസല്ലിമു തസ്ലീമ. മാ ബൈന റബ്ബിം വൽ കലീമി തറദ്ദദ തഖ്ഫീഫ മഫ്റൂലിൻ അലൈഹി തശദ്ദദ. خمسين نحو الخمس حتى حددا إذ جاء يكلم ربه تكليما. صلوا عليه وسلموا تسليما. ختم الإله به النبوة ظاهرا ما بين كتفيه الختام الفاخر في الفضل سابقه وبعث آخر ياسين نبي خاتم مختوما. صلوا عليه وسلموا تسليما. يا أكرم الكرماء على أعتابكم عمر الفقير المعتزي لجنابكم يرجو العطاء على البكاء ببابكم والدمع من عينيه سال سجيما. صلوا عليه وسلموا تسليما. لا من كريم مثلكم للمرتجي في من ملا قبلا ولا في من يجي وأنا اللهيف فكربة لي فرجي حيران من ذنبي أسفت كليما. صلوا عليه وسلموا تسليما. ما جف دمع سال من عينيني لكنه يجري على الخدين من حب قلبي سيد الكونين حيا وميتا في التراب رميما. صلوا عليه وسلموا تسليما. إذ جئت طيبة روم زورة قبره فهناك قمت أشم ري النشره أغميت مدهوشا لهيبة قدره حبا وإن كنت المسيء أثيما. صلوا عليه وسلموا تسليما. فعليك صلى الله يا خير البشر أزكى الصلاة مع السلام المنتشر ممن يحبك دائما عاس عمر بهما مفاز غد حببت عظيما. صلوا عليه وسلموا تسليما. يرجو غريق بالذنوب محبكم أن تنقذوه وعنه راض ربكم فضلا فبالمأمول يحتى صبكم بشفاعة كنتم لديه زعيما. صلوا عليه وسلموا تسليما.
വദ്ഖുലു ജന്നാത്തിൻ ഇലൈഹാ സാബിഖാ മഅ ഫായിസി മുദാഹി ത്വാഹാ ലാഹിഖാ വമമാത സഅദിൻ ബിശ്ശഹാദതി നാതിഖാ മുതജന്നിബൻ അന്നിൽ ലഈനി റജീമാ صلوا عليه وسلموا تسليما صلى الإله على النبي وسلما دائبا كما أبدى الرشاد وعلما أعداد كل مكونات كلما حج العتيق وزمزم وحتيما صلوا عليه وسلموا تسليما أزكى الصلاة بالسلام تعترات تغشى شفيع المذنبين تكسرات عمت وآلا والصحاب وبشرات فاحت كمسكي يطرب الخيشوما صلوا عليه وسلموا تسليما وعليك حبا يا رسول الله من عند ذا العاصي صلاة الله ما ها تحيته سلام الله إجلال قدرك عاشقا تفخيما صلوا عليه وسلموا تسليماً